بسم الله الرحمن الرحيم. السلام عليكم دوستو، تسی ویکھ رہے ہو انمول پنجاب ٹی وی، میں تھوڑا میزبان شبیر احمد. دوستو سب تو پہلے اپنے چینل کو سبسکرائب تے نال لگی ہوئی گھنٹی دے بٹن دباؤ تاکہ ساری لیٹسٹ اور بہترین ویڈیو نوٹیفیکیشن ساڈے انہاں تک سب تو پہلے تو آسانی پہنچ سکے. لیکن واس واس سنائی جی تیسرا نا بجے سی انمول چینل تے ایک تیجن مائی دی ویڈیو ویکھ کر رہا تیسرا سواج نا اس ماج نے سنا جی اجے کچی ہے جناب تقریبا لیندی کنے کو دن لے جے افسر تے کیڑی پنجنا پکا لائے جے سمجھ چو اور ماشاء اللہ چیک کرو حوالہ جی نا پورا تھبے دا ہے جی پٹھا ماشاء اللہ چیک کرنا غریب دے بڑے جنا چڑھا ہے جی اور دونی کالج نا نشان تک نہیں ہے جی بالکل صاف ہے تے سوا جی نا ماج نے جین میں جناب تیسرا سونا اور جو بھی صاحب کتاب جناب سنے کھنے سامنے لوکیشن جناب دے ساڈی اگے ضلع وکاڑا سیلی بالپور جناب ساڈی لوکیشن ہے تسلیاں کرو جی ماشاء اللہ ماشاء اللہ جڑے کمنٹ نے وہ جناب لازمی کرنے نے کیمرے جناب تھوڑا ڈر دی پی میں ادھر آؤ جی. السلام علیکم جی. وعلیکم السلام. کی نام جی؟ محمد. محمد ماجی اپنی بھائی کنواں صبح سونا جی؟ تیسرا صبح سونا ہے. پچھلے صبح تو آیا کوئی پتہ ریکارڈ شکارڈ کنا کر دی 16 17 کلو جی اڑکی کنا کر دی اڑکی ماں ہے نہ دے 18 بھی کر دی 18 بھی نہ کرے انہاں دا کرنا چاہیے 15 15 16 دا کرنا چاہیے انشاءاللہ تے اپنا تھنا شن دی گارنٹی اسی دی گارنٹی ہو جے تے کی ڈیمانڈ جے دی 340 فائنل کنے دے اپا سیل کرنی 335 دی ٹھیک ہو گا لو بھائی جان ڈیمانڈ تسی مالک نے سنی 340,000 روپے ڈیمانڈ جناب جو پیال ہو جائے 335,000 روپے جڑے ہیں وہ جناب فائنل تھے دوستوں کو موقع دے چلتے آدھا ہے اتنے آدھا اور بھی قدر لیا جو سیدھا کرے جو ٹی سکی ساڑھے ویر میں پسند ہے رابطہ نمبر ہے جی ایسے تو سنا آپ 75,804 اس نمبر تے واٹس ایپ بنی ویسے امید کرنے کہ اج ویڈیو ساڈا دوستاں نوں بہت پسند آئی ویڈیو پسند آئے لائک شیئر ضرور کرنی میرا ایک اچھے لاجواڑ دے نال اپنے میزبان شبیر احمد زیادہ اللہ حافظ